بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، له النعمة وله الفضل وله الثناء الحسن، صلوات الله البر الرحيم والملائكة المقربين على سيدنا محمد طه الأمين وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله عقيدة المسلمين متنون كأقوم نبت نكترالن نياتشن دن رسا سدستنيا تجاكي لين يقومنو. سدستنيا تجاكي من الال ما معنى قوله تعالى وهو معكم أينما كنتم، وهو معكم أينما كنتم من القرآن آية ترجمو من دنو. جواب مرسو معناه ترجمو الإحاطة بالعلم بأوقاتو يكببنو معناه. قاله الثوري والشافعي وأحمد ومالك وغيرهم نزارات وإماوش بلوال الإحاطة بالعلم بأوقاتو يكببنو ترجمو بأوقاتو يكببنو بلوال. لمثال ياكل ثوري إمام الثوري بحر المحيط ميبال كتابات شولي صفوتال. عندهم إمام أحمد شرح أصول الاعتقاد أهل السنة والجماعة ميبال كتابات شولي أسفرت الماثلهم. قال الله تعالى وأن الله قد أحاط بكل شيء علما. الله كو هل نجر بوقتو يتقطع ነው እያለ በሱረቱ الطلاق ላይ ያስቀምጥልናል ማለት ነው። ስለዚህ ይሄ የላይኛውን ይፈስርልናል ማለት ነው። الحديث بحديث ممتلنا اربعوا زنوا على أنفسكم لنفساتكم زنوا فإنكم أنت لا تدعون عصم يما يسمانكم أتترم ولا غائبا روكي هنا تترم، إنما تدعون أن أنتكم متتاروت سميعا قريبا سمينا قربي هنا جيتها متتاروت يلالون. ይሄ መጣበት ሱሐቦች ዱዓ ሲያረጉ በጣም እየጮሁ ሲያረጉ ይሄን ሲያዩ ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ይሄን የተናገሩት። እንዲሁም በሌላ ላይ ምን ተብሏል? አቅረቡ ኢላ አሐዲኩም ሚን ዑኑቂ ራሐለቲሂ ከአንደኛችሁ የግመል አንገት የቀረበ ነው አላህ ይላሉ። ይሄንን ቡኻሪ ሲዘግቡት معناه ترجمو لا يخفى على الله شيء لعله من المجر أتدبك بتم مالتنا ما. وده سمنتين يوتياكي سنالف ما هو أعظم الذنوب كونجل هلو كبار وانجل من دنو. جواب ملسو أعظم الذنوب كونجل هلو كبار وانجل الكفر كفر نو كهدات زلاي كفر ሶስት አይነቶች አሉ። የንግግር ክህደት አለ፣ የእምነት ክህደት አለ፣ የስራ ክህደት አለ። ለምሳሌ ያክል ከሁሉም ቀንጨብ ስናደርግ ከንግግር ክህደት መካከል አላህን መሳደብ፣ ነቢዮችን እንዲሁም ኢስላምን እንዲሁም አዛንን መሳደብ ሊሆን ይችላል። እነዚህ ከየንግግር ኩፍር ይባላሉ ማለት ነው። ሁለተኛው የእምነት ኩፍር ምንለው አላህ አርሽ ላይ ተቀምጧል ማለት ይመስል፣ እንዲሁም አላህ ሩህ ነው ወይም አርሽ ላይ ቁጭ ይላል፣ ኩርሲይ ላይ ይወርዳል ይወጣል፣ በአቅጣጫ በቦታ ነው ያለው፣ እንዲሁም በሐርፍና በሰውት በቋንቋ ይናገራል ማለት የእምነት ወይም የልብ ክህደት ነው ማለት ነው። ወደ ሶስተኛው ስናልፍ ቁርአንን ቆሻሻ ቦታ ውስጥ መጣል፣ እንዲሁም መገደፍ፣ እንደዚህ የሸሪዓ ኪታቦችን ያለወጉ ዝቅ በማድረግ በመጣል ይመስል ማለት ነው። እንደዛ ካደረገ የስራ የድርጊት ኩፍር ይባላል ማለት ነው። እነዚህ ሶስቶቹ ኩፍር በሚለው ይገባሉ ማለት ነው ሶስቶቹ። ومن الكفر ككفر መካከል ደግሞ አሽርኩ ሽርክ ከሁሉም ይበልጣል፣ በጣም ከባድ ወንጀል ይሄ ነው። ወሽርኩ ሽርክ ብሎ ማለት ማዕናው ትርጉሙ ዒባደቱን ገይሪላህ ከአላህ ውጭ ማምለክ፣ ከአላህ ውጭ ካመለከ በጣም ትልቅ ወንጀል ሆነበት፣ ከእስልምናም ወጣ ማለት ነው። ቃለ ተዓላ ሒካየተን ዐን ሉቅማን አላህ በቁርአኑ ላይ
ሉቅማን ለልጃቸው የተናገሩትን ሲነግረን ለኛ ማስተማሪያ እንዲሆን ማለት ነው። ምን ያላሉ ሉቅማን? ያ ቡነየ አንተ ልጅ ሆይ ይላሉ ሉቅማን ላ ቱሽሪክ ቢላህ በአላህ አታሸርክ ኢነ ሽርከ በአላህ ማጋራት ማለት እኮ ለዙልሙን ዐዚም ከባድ የሆነ ወንጀል ነው እያሉ ሱረቱ ሉቅማን ላይ ሉቅማን ለልጃቸው ይመክራሉ ማለት ነው። الحديث بحديث من متولنال سئل النبي عليه الصلاة والسلام نبي عليه الصلاة والسلام تطيقوا أي الذنوب أعظم كوانجل هلو كباد وانجل من جنو بلو صحابوش طيقوا نبينا عليه الصلاة والسلام صلوا على رسول الله قال نبي عليه الصلاة والسلام من دهلو أن تجعل لله لأله كو لتادرقنو ندا بيتي أجر مات وهو خلقك فتره يالا لعله بيتي أجر لتادرقلتنو إيه بتأونجلنا ككفر مكاكل السنو ماتر إيه بخاري زقبوتال ذاتنا نيوتياكي ما معنى العبادة عملكم مالت من مالتنو عبادة مالت من مالتنو لنا جواب العبادة عملكم مالت أقصى غاية الخشوع والخضوع يمجرش أفراتشانا يمجرش متنا نسمة عبادة من لهم عندهم بليلا دمو أبو القاسم أصفهاني من يلالو العبادة غاية التذلل يمجرش متنا نسمة يلالو سلزي عندي سو أهم بزمنات شلي አንዳንድ ሰዎች ይመጣሉ ጋቻ ያጨሰ እንዲሁም ሲኒ ጀበና ያረገ ዒባዳ ያረጋችሁ አመለካችሁ እያሉ እንትን የሚናገሩ አሉ። ብዙ ጊዜ ውጭ ሀገር ሳውድ ኑረው የመጡ ናቸውና እንደዚህ የሚሉት ይሄንን ልንጠነቀቅ ይገባል። ኢባዳ ማለት የመጨረሻ መተናነስና የመጨረሻ ፍራቻ ነው። ስለዚህ ጋቻው ለራሱ እኮ ከሳት አላመለጠም። ስለዚህ እንደዚህ ማለት ልንጠነቀቅ ይገባል። ለአላህ ብቻ ነው ኢባዳ ማድረግ ያለብን። ይሄንን ደግሞ አቅሷ ጋየቱል ኹሹዕ ወልኹዱዕ ያሉት ሐፊዝ ሱብኪይ ናቸው። ሐፊዝ ሱብኪይ ይሄንን ተናግረዋል ማለት ነው። ቃለ አላሁ ተዓላ ላ ኢላሃ ኢላ አና ፈዕቡዱን ላ ኢላሃ አምላክ የለም ኢላ አና ከኔ በስተቀር ፈዕቡዱን የሚገዙት በዛ ዓለም ላይ የለም እኔም ብቻ ተገዙ እያለ አላህ በቁርአኑ ይነግረናል ማለት ነው። አላህ በሰማነው ተጠቃሚ አላህ ያደርገን። ወደ ኸይር ያመላከተ من دعالونا له المشير أرجولاቸው جعلني الله وإياكم من الذين يستمعون القول ويتبعون أحسنه بارك الله فيكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.